জি দেখেন বিসমিল্লাহির রহমানির রহিম বাবু وجوبها الفصل الأول عن ابن عمر وأبي هريرة أنهما قال سمعنا رسول الله صلى الله عليه وسلم يقول على أعواد منبره لا يستهمن أقوام عن ودعهم الجمعة أو لا يختمن الله على قلوبهم ثم لا يكونن من الغافلين رواه مسلم. الفصل الثاني عن أبي الجعد الضمري قال قال رسول الله صلى الله عليه وسلم من ترك ثلاث جمع تهاونا بها طبع الله على قلوبه رواه أبو داود والترمذي والنسائي وابن ماجه والدارمي ورواه مالك عن صفوان بن مسليم ধারাবাহিকভাবে যদি 3 জুমা কেউ তরক করে তাহলে এটা বলছে যে তবা আল্লাহু আলা কুলুবিহি, আল্লাহ তাআলা তার কলবের মধ্যে মোহর মেরে দেন। ঠিক আছে, অর্থাৎ জুমার নামাজটা গুরুত্বপূর্ণ দিনের বিধান। তো ধারাবাহিকভাবে 3 জুমা তরক করলে এটা তার দিলের ভিতরে আল্লাহ তাআলা মোহর মেরে দেন, তার দিল শক্ত হয়ে যায়। ঠিক আছে, এই জন্য জুমার নামাজ তরক যেন না হয় সেদিকে খেয়াল রাখবো আমরা। وأحمد عن أبي قتادة وعن سمرة بن جندب قال قال رسول الله صلى الله عليه وسلم من ترك الجمعة من غير عذر فليتصدق بدينار فإن لم يجد فيها فبنصف دينار رواه أحمد وأبو داود وابن ماجه. وعن عبد الله بن عمرو عن النبي صلى الله عليه وسلم قال الجمعة على من سمع النداء رواه أبو داود. وعن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال الجمعة على من آواه الليل إلى أهله رواه الترمذي وقال هذا حديث إسناده ضعيف. وعن طارق بن شهاب قال قال رسول الله صلى الله عليه وسلم الجمعة حق واجب على كل مسلم في جماعة إلا على 4 عبد مملوك أو امرأة أو صبي أو مريض رواه أبو داود في شرح السنة بلفظ المصابيح عن رجل من بني وائل. الفصل الثالث عن ابن مسعود أن النبي صلى الله عليه وسلم قال لقوم يتخلفون عن الجمعة لقد هممت أن أمر رجلا يصلي بالناس ثم أحرق على رجل يتخلفون عن الجمعة بيوتهم رواه مسلم. وعن ابن عباس أن النبي صلى الله عليه وسلم قال من ترك الجمعة من غير ضرورة كتب منافقا في كتاب لا يمحى ولا يبدل في بعض الروايات ثلاثا رواه الشافعي. জুমার নামাজ ছেড়ে দিলে সেটার কত ধমকি দেখেন। এই হাদিসে বলছে যদি কেউ জুমার নামাজ ইচ্ছাকৃতভাবে ছেড়ে দেয় জরুরত ছাড়া, তাহলে মুনাফিকের খাতার মধ্যে তার নাম উঠে যায় এবং এই নাম কখনো মুছা হবে না। মুছা হবে তো ধমকি স্বরূপ বলা হয়েছে আর কি, খুবই মারাত্মক বড় অপরাধ আর কি। وعن جابر أن رسول الله صلى الله عليه وسلم قال من كان يؤمن بالله واليوم الآخر فعليه الجمعة يوم الجمعة إلا مريض أو مسافر أو صبي أو مملوك فمن استغنى بلهو أو تجارة استغنى الله عنه والله غني حميد رواه الدارقطني. باب التنزيف والتكبير. الفصل الأول عن سليمان قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يغتسل رجل يوم الجمعة ويتطهر ما استطاع من طهر ويدهن من دهنه أو يمس من طيب بيته ثم يخرج فلا يفرق بين اثنين ثم يصلي ما كتب له ثم ينصت إذا تكلم الإمام إلا غفر له ما بينه وبين الجمعة الأخرى رواه البخاري. وعن أبي هريرة عن رسول الله صلى الله عليه وسلم قال من اغتسل ثم أتى الجمعة فصلى ما قدر له ثم انصت حتى يفرغ من خطبته ثم يصلي معه غفر له ما بينه وبين الجمعة الأخرى فصل 3 أيام رواه مسلم. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من توضأ فأحسن الوضوء ثم أتى الجمعة فاستمع فأنصت غفر له ما بينه وبين الجمعة وزيادة 3 أيام ومن مس الحصى فقد لغى رواه مسلم. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا كان يوم الجمعة وغبت الملائكة على باب المسجد يكتبون الأول فالأول هو مثل المهاجر كمثل الذي يهدي بدنة ثم كالذي يهدي بقرة ثم كبش ثم دجة ثم بيزة فإذا خرج الإمام طوعوا صحفهم ويستمعون الذكر متفق عليه. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا قلت لصاحبك يوم الجمعة أنصت والإمام يختم فقد لغوت متفق عليه. وعن جابر قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يقيمن أحدكم أخاه يوم الجمعة ثم يخالف إلى مقت فيأخذ فيه ولكن يقول افصحوا رواه مسلم. জুমার নামাজের সময় যে খুতবা দেওয়া হয়, খুতবাটা মনোযোগ সহকারে শ্রবণ করা, এটাও আপনার একটা
জরুরি কাজ। এমনকি খুতবার সময় ধরেন কথার কথা কেউ কথা বলতেছে, এখন কেউ যদি কথা বলে, এখন তাকে আমি এই কথা বলা যে ভাই খুতবা হচ্ছে চুপ থাকি, এই কথাটা বলাও হচ্ছে নিষেধ। বুঝতে পারছেন? কোনো কথাই বলা যাবে না খুতবার সময়। দেখেন আল ফাসলুস সানি আন আবি সাঈদ ওয়া আবি হুরায়রা قال قال رسول الله صلى الله عليه وسلم من اغتسل يوم الجمعة ولبس من أحسن ثيابه ومس من طيب إن كان عنده ثم أتى الجمعة فلم يتخطى أعناق الناس ثم صلى ما كتب الله له ثم أنصت إذا خرج إمامه حتى يفرغ من صلاته كانت كفارة لما بينها وبين جمعته التي قبلها. رواه أبو داود. وعن أوس بن أوس قال قال رسول الله صلى الله عليه وسلم من غسل يوم الجمعة واغتسل وبكر وابتكر ومشى ولم يركب ودنا من الإمام واستمع ولم يبلغ كان له بكل خطبة عمله عمل سنة أجر صيامها وقيامها. رواه الترمذي وأبو داود والنسائي وابن ماجه. وعن عبد الله بن سلام قال قال رسول الله صلى الله عليه وسلم ما على أحدكم إن وجد أن يتخذ ثوبين ليوم الجمعة سواء ثوبين مهنتهن. رواه ابن ماجه. ورواه مالك عن يحيى بن سعيد وعن سمرة بن جندب قال قال رسول الله صلى الله عليه وسلم يحسر الذكر ودن من الإمام فإن الرجل لا يزال يتباعد حتى يؤخر في الجنة وإن دخلها. رواه أبو داود. وعن سهل بن معاذ بن أنس الجهني عن أبيه قال قال رسول الله صلى الله عليه وسلم من تخطى رقاب الناس يوم الجمعة اتخذ جسرا إلى جهنم. رواه الترمذي وقال هذا حديث غريب. وعن معاذ بن أنس أن النبي صلى الله عليه وسلم نهى عن الحبوة يوم الجمعة والإمام يخطب. رواه الترمذي وأبو داود. وعن ابن عمر قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا نعس أحدكم يوم الجمعة فليتحول من مجلسه. رواه الترمذي. الفصل الثالث عن نافع قال سمعت ابن عمر يقول نهى رسول الله صلى الله عليه وسلم أن يقيم الرجل من مقعده ويجلس فيه. قيل لنافع في الجمعة قال في الجمعة وغيرها متفق عليه. وعن عبد الله بن عمرو قال قال رسول الله صلى الله عليه وسلم يحضر الجمعة 3 نفر فرجل حضرها بلغو فذلك حظه منها ورجل حضرها بدعاء فهو رجل دعا الله إن شاء أعطاه وإن شاء منعه ورجل حضرها بإنساد وسجود ولم يتخطى رغبة مسلم ولم يؤذي أحدا فهي كفارة إلى الجمعة التي تليها وزيادة 3 أيام. وذلك بأن الله يقول من جاء بالحسنة فله 10 أمثالها. رواه أبو داود. وعن ابن عباس قال قال رسول الله صلى الله عليه وسلم من تكلم يوم الجمعة والإمام يخطب فهو كمثل الحمار يحمل أسفارا والذي يقول له أنصت ليس له جمعة. رواه أحمد. وعن عبيد بن السباق مرسلا قال قال رسول الله صلى الله عليه وسلم في جمعة من الجمع يا معشر المسلمين إن هذا يوم جعله الله عيدا فاغتسلوا ومن كان عنده طيب فلا يضره أن يمس منه وعليكم بالسواك. رواه مالك ورواه ابن ماجه عنه وهو عن ابن عباس متصلا. وعن البراء قال قال رسول الله صلى الله عليه وسلم حق على المسلمين أن يغتسلوا يوم الجمعة وليمس أحدهم من طيب أهله فإن لم يجد فالماء طيب. رواه أحمد الترمذي وقال هذا حديث حسن. باب الخطبة والصلاة. الفصل الأول. عن أنس أن النبي صلى الله عليه وسلم كان يصلي الجمعة حين تميل الشمس. رواه البخاري. وعن سهل بن سعد قال ما كنا نقيل ولا نتغدى إلا بعد الجمعة. متفق عليه. وعن أنس قال كان النبي صلى الله عليه وسلم إذا اشتد البرد بكر بالصلاة وإذا اشتد الحر أبرد بالصلاة يعني الجمعة. رواه البخاري. وعن السيب بن يزيد قال كان النداء يوم الجمعة أوله إذا جلس الإمام على المنبر على عهد رسول الله صلى الله عليه وسلم أبي بكر وعمر فلما كان عثمان وكسر الناس زاد النداء الثالث على الزوراء. رواه البخاري. وعن جابر بن سمرة قالت كان للنبي صلى الله عليه وسلم خطبتان يجلس بينهما يقرأ القرآن ويذكر الناس فكان الصلاة قصدا وخطبته قصدا. رواه مسلم. وعن عمار قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن طول صلاة الرجل وقصر خطبته مئنة من فقه فأتيلوا الصلاة واقصروا الخطبة وإن من البحار سحرا. رواه مسلم. وعن جابر قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا خطب احمرت عينه وعلى صوته واشتد غضبه حتى كأنه منذر جيش ويقول صاحم صباحكم ومساكم ويقول بعثت أنا والساعة كهاتين ويقارن بين أصبعه السبابة والوسطى. رواه مسلم. وعن يعلى بن أمية قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول يقرأ على المنبر ونادوا يا مالك ليقضي علينا ربك. متفق عليه. وعن أم هشام بنت حارثة بن النعمان قالت
ما أخذت قاف والقرآن المجيد إلا عن لسان رسول الله صلى الله عليه وسلم يقرأها كل جمعة على المنبر إذا خطب الناس. رواه مسلم. وعن عمرو بن حريث أن النبي صلى الله عليه وسلم خطب وعليه عمامة سوداء قد رفيها بين كتفيه يوم الجمعة. رواه مسلم. وعن جابر قال قال رسول الله صلى الله عليه وسلم وهو يخطب إذا جاء أحدكم يوم الجمعة والإمام يخطب فليركع ركعتين وليتجوز فيهما. رواه مسلم. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من أدرك ركعة من الصلاة مع الإمام فقد أدرك الصلاة كلها. متفق عليه. الفصل الثاني. عن ابن عمر قال كان النبي صلى الله عليه وسلم يخطب خطبتين كان يجلس إذا صعد المنبر حتى يفرغ أراه المؤذن ثم يقوم فيخطب ثم يجلس ولا يتكلم ثم يقوم فيخطب. رواه أبو داود. وعن عبد الله بن مسعود قال كان النبي صلى الله عليه وسلم إذا استوى على المنبر استقبلناه بوجوهنا. رواه الترمذي وقال هذا حديث لا نعرفه إلا من حديث محمد بن الفضل وهو ضعيف. ذاهب الحديث. الفصل الثالث. عن جابر بن سمرة قال كان النبي صلى الله عليه وسلم يخطب قائما ثم يجلس ثم يقوم فيخطب قائما فمن نبأك أنه كان يخطب جالسا فقد كذب فقد والله صليت معه أكثر من 1000 صلاة. رواه مسلم. من 1000 صلاة. رواه مسلم. وعن كعب بن عجرة أنه دخل المسجد وعبد الرحمن بن أم الحكم يخطب قاعدا فقال انظروا إلى هذا الخبيث يخطب قاعدا وقد قال الله تعالى وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما. رواه مسلم. وعن عمر بن رويبة أنه رأى بشر بن مروان على المنبر رافعا يديه فقال قبح الله هاتين اليدين لقد رأيت رسول الله صلى الله عليه وسلم ما يزيد على أن يقول بيده هكذا وأشار بإصبعه المسبحة. رواه مسلم. وعن جابر قال لما استوى رسول الله صلى الله عليه وسلم يوم الجمعة على المنبر قال اجلس فسمع ذلك ابن مسعود فجلس على باب المسجد فرآه رسول الله صلى الله عليه وسلم فقال تعال يا عبد الله بن مسعود. رواه أبو داود. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من أدرك من الجمعة ركعة فليصلي إليها ومن فاتته الركعتان فليصلي أربعا وقال الظهر. رواه الدارقطني. জুমার নামাজের ক্ষেত্রে একটা মূলনীতি বলছে, ঠিক আছে, মান আদরাকা মিনাল জুমআতি রাকাআতান ফালইউসাল্লি ইলাইহা উখরা। যদি কেউ জুমার নামাজের এক রাকাত পায়, ঠিক আছে, তাহলে এক রাকাত পেলে সে সাথে আরেক রাকাত মিলিয়ে নামাজ পড়ে নিবে আর কি। আর যদি এক রাকাতও না পায়, ঠিক আছে, তখন কি করবে বলতেছে, সেই ক্ষেত্রে জুমা তো ছুটে গেছে আর জুমার নামাজ তো একাকী হয় না, এই জন্য সে 4 রাকাত পড়বে, অর্থাৎ সে হচ্ছে যে আপনার জোহরের নামাজ পড়ে নেবে আর কি, ঠিক আছে, এটাই বলছে। باب صلاة الخوف. الفصل الأول. عن سالم بن عبد الله بن عمر عن أبيه قال غزوت مع رسول الله صلى الله عليه وسلم قبل نجد فوازين العدو فصاففنا لهم فقام رسول الله صلى الله عليه وسلم يصلي لنا فقامت طائفة معه وأقبلت طائفة على العدو وركع رسول الله صلى الله عليه وسلم بمن معه وسجد سجدتين ثم انصرفوا مكان الطائفة التي لم تصلي فجاءوا فركع رسول الله صلى الله عليه وسلم بهم ركعة وسجد سجدتين ثم سلم فقام كل واحد منهم فركع لنفسه ركعة وسجد سجدتين. روى نافع نحوه وزاد فإن كان خوفا هو أشد من ذلك صلوا رجالا قياما على أقدامهم أو ركبانا مستقبل القبلة أو غير مستقبلها. قال نافع لا أرى ابن عمر ذكر ذلك إلا عن رسول الله صلى الله عليه وسلم. رواه البخاري. وعن يزيد بن رومان عن صالح بن خوات عمن صلى مع رسول الله صلى الله عليه وسلم يوم صلاة الرقاع صلاة الخوف أن طائفة صفت معه وطائفة وجاه العدو فصلى بالتي معها ركعة ثم ثبت قائما وأتموا لأنفسهم ثم انصرفوا فصفوا وجاه العدو وجاءت الطائفة الأخرى فصلى بهم الركعة التي بقيت من صلاته ثم ثبت جالسا وأتموا لأنفسهم ثم سلم بهم. متفق عليه. وأخرج البخاري بطريق آخر عن القاسم عن صالح بن خوات عن سهل بن أبي حسمة عن النبي صلى الله عليه وسلم. وعن جابر قال أقبلنا مع رسول الله صلى الله عليه وسلم حتى إذا كنا بذات الرقاع قال كنا إذا أتينا على شرط زليلة تركناها لرسول الله صلى الله عليه وسلم قال فجاء رجل من المشركين وسيف رسول الله صلى الله عليه وسلم معلق بشجرة فأخذ سيف نبي الله صلى الله عليه وسلم فأخطرته فقال لرسول الله صلى الله عليه وسلم أتخافوني
قال لا. قال فمن يمنعك مني؟ قال الله يمنعني منك. قال فتهدده أصحاب رسول الله صلى الله عليه وسلم فغمد سيفه وعلقه. قال فنودي بالصلاة فصلى بطائفة ركعتين ثم تأخر وصلى بالطائفة الأخرى ركعتين. قال فكانت لرسول الله صلى الله عليه وسلم 4 ركعات وللقوم ركعتان متفق عليه. وعنه قال صلى رسول الله صلى الله عليه وسلم صلاة الخوف فصففنا خلفه صفين والعدو بيننا وبين القبلة فكبر النبي صلى الله عليه وسلم وكبرنا جميعا ثم ركع وركعنا جميعا ثم رفع رأسه من الركوع ورفعنا جميعا ثم انحدر بالسجود والصف الذي يليه وقام الصف المؤخر في نحر العدو فلما قصى النبي صلى الله عليه وسلم السجود وقام الصف الذي يليه انحدر الصف المؤخر بالسجود ثم قاموا ثم تقدم الصف المؤخر وتأخر المقدم ثم ركع النبي صلى الله عليه وسلم وركعنا جميعا ثم رفع رأسه من الركوع ورفعنا جميعا ثم انحدر بالسجود والصف الذي يليه الذي كان مؤخرا في الركعة الأولى وقام الصف المؤخر في نحر العدو فلما قضى النبي صلى الله عليه وسلم السجود والصف الذي يليه انحدر الصف المؤخر بالسجود فسجدوا ثم سلم النبي صلى الله عليه وسلم وسلمنا جميعا. رواه مسلم. الفصل الثاني. عن جابر أن النبي صلى الله عليه وسلم كان يصلي بالناس صلاة الظهر في الخوف بواد نخل فصلى بطائفة ركعتين ثم سلم ثم جاء طائفة أخرى فصلى بهم ركعتين ثم سلم. رواه في شرح السنة. الفصل الثالث. عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم نزل بين ضجان وعصفان فقال المشركون لهؤلاء صلاة هي أحب إليهم من آبائهم وأبنائهم وهي العصر فأجمعوا أمركم فتميلوا عليهم ميلة واحدة. وإن جبريل أتى النبي صلى الله عليه وسلم فأمره أن يقسم أصحابه شاطرين فيصلي بهم وتقوم طائفة أخرى وراهم وليأخذوا حذرهم وأسلحتهم فتكون لهم ركعة ولرسول الله صلى الله عليه وسلم ركعتان. رواه الترمذي والنسائي. باب صلاة العيدين. الفصل الأول. عن أبي سعيد الخدري قال كان النبي صلى الله عليه وسلم يخرج يوم الفطر والأضحى إلى المصلى فأول شيء يبدأ به الصلاة ثم ينصرف فيقوم مقابل الناس والناس جلوس على صفوفهم فيعزمهم ويوصيهم ويأمرهم وإن كان يريد أن يقطع بعصا فقطعه أو يأمر بشيء أمر به ثم ينصرف. متفق عليه. وعن جابر بن سمرة قال صليت مع رسول الله صلى الله عليه وسلم العيدين غير مرة ولا مرتين بغير أذان ولا إقامة. رواه مسلم. وعن ابن عمر قال كان رسول الله صلى الله عليه وسلم وأبو بكر وعمر يصلون العيدين قبل الخطبة. متفق عليه. وسئل ابن عباس أشهدت مع رسول الله صلى الله عليه وسلم العيد؟ قال نعم. خرج رسول الله صلى الله عليه وسلم فصلى ثم خطب فلم يذكر أذانا ولا إقامة ثم أتى النساء فوعظهن وذكرهن وأمرهن بالصدقة فرأيتهن يهوين إلى آذانهن وحلوقهن يدفعن إلى بلال ثم ارتفع هو وبلال إلى بيته. متفق عليه. وعن ابن عباس أن النبي صلى الله عليه وسلم صلى يوم الفطر ركعتين لم يصلي قبلهما ولا بعدهما. متفق عليه. وعن أم عطية رضي الله عنها قالت أمرنا أن نخرج الحييس يوم العيدين غزوة الخدور فيشهدن جماعة المسلمين ودعوتهم وتعتزل الحييس عن مصلاهن. قالت امرأة يا رسول الله إحدانا ليس لها جلباب قالت لتلبسها صاحبتها من جلبابها. متفق عليه. وعن عائشة قالت إن أبا بكر دخل عليها وعندها جاريتان في أيام منى تضففان وتضربان في رواية تغنيان بما نقى ولد الأنصار يوم بعاث النبي صلى الله عليه وسلم متغش بثوبه فانتهرهما أبو بكر فكشف النبي صلى الله عليه وسلم عن وجهه فقال دعهما يا أبا بكر فإنهما أيام عيد. وفي رواية يا أبا بكر إن لكل قوم عيدا وهذا عيدنا. متفق عليه. وعن أنس قال كان رسول الله صلى الله عليه وسلم لا يغدو يوم الفطر حتى يأكل تمرات ويأكلهن وترا. رواه البخاري. وعن جابر قال كان النبي صلى الله عليه وسلم إذا كان يوم عيد خالف الطريق. رواه البخاري. وعن البراء قال خطبنا النبي صلى الله عليه وسلم يوم النحر فقال إن أول ما نبدأ به في يومنا هذا أن نصلي ثم نرجع فننحر فمن فعل ذلك فقد أصاب سنة ومن سبح قبل أن نصلي فإنما هو شاة لحم عجله لأهله ليس من النسك في شيء. متفق عليه. وعن جندب بن عبد الله بن البجلي قال رسول الله صلى الله عليه وسلم من سبح قبل الصلاة فليسبح مكانها أخرى ومن لم يسبح حتى صلينا فليسبح على اسم الله. متفق عليه. وعن البراء قال رسول الله صلى الله عليه وسلم من سبح قبل الصلاة فإنما يسبح لنفسه ومن سبح بعد الصلاة فقد تم نسكه وأصاب سنة المسلمين. متفق عليه.
وعن ابن عمر قال كان رسول الله صلى الله عليه وسلم يسبح وينحر بالمصلى رواه البخاري যদি ঈদের নামাজের পূর্বে কুরবানি করে তাহলে এই কুরবানি শুদ্ধ হবে না, ঠিক আছে? কুরবানি করতে হবে ঈদের নামাজের পরে। আচ্ছা, এরপর দেখেন الفصل الثاني عن أنس قال قدم النبي صلى الله عليه وسلم المدينة ولهم يومان يلعبون فيهما فقال ما هذان اليومان قالوا كنا نلعب فيهما في الجاهلية فقال رسول الله صلى الله عليه وسلم قد عبدلكم الله بما خير منهما يوم الأضحى ويوم الفطر رواه أبو داود. وعن بريدة قال كان النبي صلى الله عليه وسلم لا يخرج يوم الفطر حتى يطعم ولا يطعم حتى يوم الأضحى حتى يصلي رواه الترمذي وابن ماجه والدارمي. وعن كسر بن عبد الله عن أبيه عن جده أن النبي صلى الله عليه وسلم كبر في العيدين في الأول 7 قبل القراءة وفي الآخرة 5 قبل القراءة رواه الترمذي وابن ماجه والدارمي. وعن جعفر بن محمد مرسلا أن النبي صلى الله عليه وسلم وأبا بكر وعمر كبروا في العيدين والاستسقاء 7 و5 وصلوا قبل الخطبة وجهروا بالقراءة رواه الشافعي. وعن سعيد بن العاص قال سألت أبا موسى وحذيفة كيف كان رسول الله صلى الله عليه وسلم يكبر في الأضحى والفطر فقال أبو موسى كان يكبر 4 تكبيره على الجنائز. فقال حذيفة صدق رواه أبو داود. وعن البراء أن النبي صلى الله عليه وسلم نوّل يوم العيد قوسا فخطب عليه رواه أبو داود. وعن طائن المرسل أن النبي صلى الله عليه وسلم كان إذا خطب يعتمد على عنازته اعتمادا رواه الشافعي. وعن جابر قال شهدت الصلاة مع النبي صلى الله عليه وسلم في يوم عيد فبدأ بالصلاة قبل الخطبة بغير أذان ولا إقامة فلما قضى الصلاة قام متكئا على بلال فحمد الله وأثنى عليه ووعظ الناس وذكرهم وحثهم على طاعته ثم قال ومضى إلى النساء ومعه بلال فأمرهن بتقوى الله ووعظهن وذكرهن رواه النسائي. وعن أبي هريرة قال كان النبي صلى الله عليه وسلم إذا خرج يوم العيد في طريق رجع في غيره رواه الترمذي والدارمي. وعنه أنه أصابه مطر في يوم عيد فصلى بهم النبي صلى الله عليه وسلم صلاة العيد في المسجد رواه أبو داود بن ماجه. وعن أبي الحويرث أن رسول الله صلى الله عليه وسلم كتب إلى عمرو بن حزم وهو بنجران عجل الأضحى وآخر الفطر وذكر الناس رواه الشافعي. وعن أبي عمر بن أنس وعن عمومات له من أصحاب النبي صلى الله عليه وسلم أن ركبا جاءوا إلى النبي صلى الله عليه وسلم يشهدون أنهم رأوا الهلال بالأمس فأمرهم أن يفطروا وإذا أصبحوا أن يقضوا إلى مصلاهم رواه أبو داود والنسائي. والفصل الثالث عن ابن جريج قال أخبرني عطاء بن عباس وجابر بن عبد الله قال لم يكن يؤذن يوم الفطر ولا يوم الأضحى ثم سألته يعني عطاء بعد حين عن ذلك فأخبرني قال أخبرني جابر بن عبد الله أن لا أذن للصلاة يوم الفطر حين يخرج الإمام ولا بعد ما يخرج ولا إقامة ولا نداء ولا شاء ولا نداء يومئذ ولا إقامة رواه مسلم. وعن أبي سعيد الخدري أن رسول الله صلى الله عليه وسلم كان يخرج يوم الأضحى ويوم الفطر فيبدأ بالصلاة فإذا صلى صلاته فقام فأقبل على الناس وهم جلوس في مصلاهم فإن كانت له حاجة ببعث ذكره للناس أو كانت له حاجة بغير ذلك أمرهم بها وكان يقول تصدقوا وكان أكثر من يتصدق النساء ثم ينصرف فلم يزل كذلك حتى كان مروان بن الحكم فخرجت مخسرا مروان حتى أتيناهم المصلي فإذا كسر ابن الصلاة قد بنى منبرا من متن ولا بل فإذا مروان ينازعني يده كأنه يجرني نحو المنبر وأنا أجره نحو الصلاة فلما رأيت ذلك منه قلت أين الابتداء بالصلاة؟ فقال لا يا أبا سعيد قد ترك ما تعلم. قلت كلا والذي نفسي بيده لتأتون بخير مما أعلم 3 مرار ثم انصرف رواه مسلم. باب في الأضحية. الفصل الأول عن أنس قال ضحى رسول الله صلى الله عليه وسلم بكبشين أملحين أقرنين ذبحهما بيده وسمى وكبر قال رأيته واضعا قدمه على سفاحهما ويقول بسم الله الله أكبر متفق عليه. وعن عائشة أن رسول الله صلى الله عليه وسلم أمر بكبش أقرن يطوف في سواد ويبرك في سواد وينزل في سواد فأوتي به ليضحي به قال يا عائشة هلم المودية ثم قال اشحذيها بحجر ففعلت ثم أخذها وأخذ الكبش فأضجعه ثم ذبحه ثم قال بسم الله اللهم تقبل من محمد وآل محمد ومن أمة محمد ثم ضحى به رواه مسلم. وعن جابر قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تصبحوا إلا مسنة إلا أن يعاصر عليكم فتصبحوا جزعة من الدأن رواه مسلم.
وعن عقبة بن عامر أن النبي صلى الله عليه وسلم أعطاه غنما يقسمها على صحابته فضحايا فبقي عتود فذكره لرسول الله صلى الله عليه وسلم فقال ضحى به أنت. وفي رواية قلت يا رسول الله أصابني جزع قال ضحي به متفق عليه. وعن ابن عمر قال كان النبي صلى الله عليه وسلم يذبح وينحر بالمصلى رواه البخاري. وعن جابر أن النبي صلى الله عليه وسلم قال البقرة عن 7 والجسور عن 7 رواه مسلم وأبو داود واللفظ له. وعن أم سلمة قال رسول الله صلى الله عليه وسلم إذا دعا العشر وأراد بعضكم أن يضحي فلا يمس من شعره وبشره شيئا. وفي رواية فلا يأخذن شعرا ولا يقول من نزفنا. في رواية من رأى هلال ذي الحجة وأراد أن يضحي فلا يأخذ من شعره ولا من أسفاره رواه مسلم. وعن ابن عباس قال رسول الله صلى الله عليه وسلم ما من أيام العمل الصالح فيما فيهن أحب إلى الله من هذه الأيام العشرة. قالوا يا رسول الله ولا الجهاد في سبيل الله؟ قال ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء رواه البخاري. الفصل الثاني. وعن جابر قال ذبح النبي صلى الله عليه وسلم يوم الذبح كبشين أقرنين أملحين موجوعين فلما وجههما قال إني وجهت وجهي للذي فاتر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين اللهم منك ولك عن محمد وأمته بسم الله الله أكبر ثم ذبح. رواه أحمد وأبو داود بن ماجه والدارمي. وفي رواية لأحمد وأبي داود والترمذي ذبح بيده وقال بسم الله والله أكبر اللهم هذا عني وعمن لم يضحي من أمتي. وعن حنش قال رأيت علي رضي الله عنه يضحي بكبشين فقلت له ما هذا فقال إن رسول الله صلى الله عليه وسلم أوصاني أن أضحي عنه فأنا أضحي عنه رواه أبو داود والترمذي نحوه. وعن علي قال أمرنا رسول الله صلى الله عليه وسلم أن نستشرب العين والأذن وألا نضحي بمقابلة ولا مدابرة ولا شرقة ولا خارقة رواه الترمذي وأبو داود والنسائي والدارمي. وانتهت روايته إلى قوله والأذن. وعنه قال نهى رسول الله صلى الله عليه وسلم أن نضحي بأعضب القرآن والأذن رواه ابن ماجه. وعن البراء بن عازب أن رسول الله صلى الله عليه وسلم سئل ماذا يتقى من الضحايا فأشار بيده فقال 4 العرجاء البين زلعها والعوراء البين عورها والمرجة البين مرضها والعجفاء التي لا تنقي رواه مالك وأحمد والترمذي وأبو داود والنسائي وابن ماجه والدارمي. وعن أبي سعيد قال كان رسول الله صلى الله عليه وسلم يضحي بكبش أقرن فحيل ينزل في سواد ويأكل في سواد ويمشي في سواد رواه الترمذي وأبو داود والنسائي وابن ماجه. وعن مجاش من بني سليم أن رسول الله صلى الله عليه وسلم كان يقول إن الجزاء يوفى مما يوفي منه السنية رواه أبو داود والنسائي وابن ماجه. وعن أبي هريرة قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول نعمة الأضحية الجزع من الضأن رواه الترمذي. وعن ابن عباس قال كنا مع رسول الله صلى الله عليه وسلم في سفر فحضر الأضحى فاشتركنا في البقرة 7 وفي البعير 10 رواه الترمذي والنسائي وابن ماجه. قال الترمذي هذا حديث حسن غريب. وعن عائشة قالت قال ما رسول الله صلى الله عليه وسلم ما عمل ابن آدم من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم إنه لا يتم يوم القيامة بقرونها وأشعارها وأزلافها وإن الدم لا يقع من الله بمكان قبل أن يقع بالأرض فيطيب بها نفسا رواه الترمذي وابن ماجه. وعن أبي هريرة قال رسول الله صلى الله عليه وسلم ما من أيام أحب إلى الله أن يتعبد له فيها من 10 ذي الحجة يعدل صيام كل يوم منها بصيام سنة وقيام كل ليلة منها بقيام ليلة القدر رواه الترمذي وابن ماجه. وقال الترمذي إسناده ضعيف. الفصل الثالث. عن جندب بن عبد الله قال شهدت الأضحى يوم النحر مع رسول الله صلى الله عليه وسلم فلم يعد أن صلى فروى من صلاته وسلم فإذا هو يرى لحم أضحية قد صبحت قبل أن يفرغ من صلاته فقال من كان صبح قبل أن يصلي أو نصلي فليصبح مكانه. أخرى في رواية قال صلى النبي صلى الله عليه وسلم يوم النحر ثم خطب ثم صبح وقال من كان صبح قبل أن يصلي فليصبح أخرى مكانه ومن لم يصبح فليصبح بسم الله متفق عليه. وعن نافع أن ابن عمر قال الأضحى يومان بعد يوم الأضحى رواه مالك. وقال بلغني أن علي بن أبي طالب مثله. عن ابن عمر قال أقام رسول الله صلى الله عليه وسلم بالمدينة 10 سنين يضحي رواه الترمذي. وعن زيد بن علقمة قال قام أصحاب رسول الله صلى الله عليه وسلم
يا رسول الله ما هذه الأضاحي؟ قال سنة أبيكم إبراهيم عليه الصلاة والسلام. قال فما لنا فيها يا رسول الله؟ قال بكل شعرة حسنة. قالوا فالصوف يا رسول الله؟ قال بكل شعرة من الصوف حسنة. رواه أحمد وابن ماجه. আচ্ছা, এরপর দেখেন বাবুল আতিরতি আল ফাসলুল আউয়াল আন আবি হুরায়রা আন নবী সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম قال لا فرع ولا عتيرة وقال والفرع أول نتاج كان ينتج لهم كانوا يذبحونه لتواغيتهم والعتيرة في رجب متفق عليه. الفصل الثاني عن مخنف بن مسلم قال كنا وقوفا مع رسول الله صلى الله عليه وسلم بعرفة فسمعته يقول يا أيها الناس إن على كل أهل بيت في كل عام أضحية وعترة. هل تدرون ما العترة؟ هي التي يسمونها الرجبية. رواه الترمذي وأبو داود والنسائي وابن ماجه. وقال الترمذي هذا حديث غريب ضعيف الإسناد. وقال أبو داود والعترة منسوخة. রজব মাসে একটা পশু দ্বারা কুরবানি করতো, ঠিক আছে, ওইটাকে আতিরা বলা হয়। বিভিন্ন ধরনের কুরবানির প্রচলন ছিল, ঠিক আছে। তো ইসলামে এই ধরনের আতিরা বলতে কিছু নাই, কুরবানি শুধু কুরবানির একদিনে, কুরবানির দিনেই হবে, ঠিক আছে। এরপর দেখেন الفصل الثالث عن عبد الله بن عمرو قال قال رسول الله صلى الله عليه وسلم أمرت بيوم لا أضحى عيدا جعله الله لهذه الأمة. قال له رجل يا رسول الله أرأيت إن لم أجد إلا مانحة أسنى فأضحي بها؟ قال ولكن خذ من شعرك وأظفارك وتقص من شعرك وتحلق عنتك فذلك تمام أضحيتك عند الله. رواه أبو داود والنسائي. باب صلاة الخسوف. الفصل الأول عن عائشة رضي الله عنها قالت إن الشمس خسفت على عهد رسول الله صلى الله عليه وسلم فبعث مناديا الصلاة جامعة فتقدم فصلى 4 ركعات في ركعتين و4 سجدات. قالت عائشة ما ركعت ركوعا قط ولا سجدت سجودا قط كان أطول منه. متفق عليه. وعنها قالت جهر النبي صلى الله عليه وسلم في صلاة الخسوف بقراءته. متفق عليه. وعن عبد الله بن عباس قال إن خسفت الشمس على عهد رسول الله صلى الله عليه وسلم فصلى رسول الله صلى الله عليه وسلم والناس معه فقام قياما طويلا نحر من قراءة سورة البقرة ثم ركع ركوعا طويلا ثم رفع فقام قياما طويلا وهو دون القيام الأول ثم ركع ركوعا طويلا وهو دون الركوع الأول ثم رفع ثم سجد ثم قام فقام قياما طويلا وهو دون القيام الأول ثم ركع ركوعا طويلا وهو دون الركوع الأول ثم رفع فقام قياما طويلا وهو دون القيام الأول ثم ركع ركوعا طويلا وهو دون الركوع الأول ثم رفع ثم سجد ثم انصرف وقد تجلت الشمس فقال إن الشمس والقرآن قمر آيتان من آيات الله لا يقسمان لموت أحد ولا لحياته فإذا رأيتم ذلك فاذكروا الله. قالوا يا رسول الله رأيناك تناولت شيئا في مقامك هذا ثم رأيناك تكعكعت فقال إني رأيت الجنة فتناولت منها نقضا ولو أخذته لأكلتم منه ما بقيت الدنيا ورأيت النار فلما رأى كاليوم منزلا قد أفزع ورأيت أكثر أهل النساء. قالوا بما يا رسول الله؟ قال بكفرهن. قيل يكفرن بالله؟ قال يكفرن العشر ويكفرن الإحسان ولو أحسنت إلى إحداهن الدهر ثم رأت منك شيئا قالت ما رأيت منك خير أحد قط. متفق عليه. وعن عائشة نحو حديث ابن عباس وقالت ثم فأتى السجود ثم انصرف وقد انجلت الشمس فخطب الناس فحمد الله وأثنى عليه ثم قال إن الشمس والقمر آيتان من آيات الله لا يقصفان لموت أحد ولا لحياته فإذا رأيتم ذلك فادعوا الله وكبروا وصلوا وتصدقوا. ثم قال يا أمة محمد والله ما من أحد غير من الله أن يزني عبده أو تزني أمته. يا أمة محمد والله لو تعلمون ما أعلم لضحكتكم قليلا ولا بكيتم كثيرا. متفق عليه. وعن أبي موسى قال خسفت الشمس فقام النبي صلى الله عليه وسلم فسعى أن يخشى أن تكون الساعة فأتى المسجد فصلى بأطول قيام وركوع وسجود ما رأيته قط يفعله. وقال ما هذه الآية التي يرسل الله لا تكون لموت أحد ولا لحياته ولكن يخوف الله بها عباده فإذا رأيتم شيئا من ذلك فافزعوا إلى ذكره ودعائه واستغفاره. متفق عليه. وعن جابر قال إن كسفت الشمس في عهد رسول الله صلى الله عليه وسلم يوم مات إبراهيم ابن رسول الله صلى الله عليه وسلم فصلى بالناس 6 ركعات ب4 سجدات. رواه مسلم. وعن ابن عباس قال قال رسول الله صلى الله عليه وسلم حين كسفت الشمس 8 ركعات في 4 سجدات. وعن علي مثل ذلك. رواه مسلم. وعن عبد الرحمن بن سمرة قال
كنت أرتمي بأسهم لي بالمدينة في حياة رسول الله صلى الله عليه وسلم إذا كسفت الشمس فنبذتها فقلت والله لأناظرن إلى ما حدث لرسول الله صلى الله عليه وسلم في كسوف الشمس قال فأتيته وهو قائم في الصلاة رافع يديه فجعل يسبح ويهلل ويكبر ويحمد ويدعو حتى حسر عنها فلما حسر عنها وقرأ سورة وصلى ركعتين رواه مسلم في صحيح عند عبد الرحمن بن سمرة وكذا في شرح السنة عنه وفي نسخ المصابيح عن جابر بن سمرة وعن أسماء بنت أبي بكر رضي الله عنها قالت لقد أمر النبي صلى الله عليه وسلم بالعتاقات في كسوف الشمس رواه البخاري والفصل الثاني عن سمرة بن جندب قال صلى بنا رسول الله صلى الله عليه وسلم في كسوف لا نسمع له صوتا رواه الترمذي وأبو داود النسائي وابن ماجه وعن عكرمة قال قيل لابن عباس ما ماتت فلتتنا بعض أزواج النبي صلى الله عليه وسلم فأخر ساجدا فقيل له تسجد في هذه الساعة فقال قال رسول الله صلى الله عليه وسلم إذا رأيتم آية فاسجدوا وأي آية أعظم من سهاب أزواج النبي صلى الله عليه وسلم رواه أبو داود والترمذي. الفصل الثالث عن أبي بن كعب قال إن كسفت الشمس على عهد رسول الله صلى الله عليه وسلم فصلى بهم فقرأ بسورة من الطول وركع 5 ركعات وسجد سجدتين ثم قام الثانية فقرأ بسورة من الطول ثم ركع 5 ركعات وسجد سجدتين ثم جلس كما هو مستقبل القبلة يدعوها حتى إن جل كسوفها رواه أبو داود. وعن النعمان بن بشير قال كسفت الشمس على عهد رسول الله صلى الله عليه وسلم فجعل يصلي ركعتين ويسأل عنها حتى انجلت الشمس رواه أبو داود. وفي رواية النسائي أن النبي صلى الله عليه وسلم صلى أما حين انكسفت الشمس مثل صناتنا يركع ويسجد. وله في أخرى أن النبي صلى الله عليه وسلم خرج يوما مستعجلا إلى المسجد وقد انكسفت الشمس فصلى حتى انجلت ثم قال إن أهل الجاهلية كانوا يقولون إن الشمس والقمر لا ينخسفان إلا لموت عظيم من عظماء أهل الأرض وإن الشمس والقمر لا ينخسفان لموت أحد ولا لحياته ولكنهما خلقتنا من خلقه يحدث الله في خلقه ما شاء فأيما انكسف فصلوا حتى ينجلي أو يحدث الله أمرا. জাহিলি যুগে যারা ছিল তারা ভাবতো যে চন্দ্রগ্রহণ আর সূর্যগ্রহণ হয় না কিছুদিন পরে পরে, তো তারা এটাকে মনে করতো যে চন্দ্রগ্রহণ সূর্যগ্রহণ হয়তো দুনিয়াতে কোনো বড় ব্যক্তির মৃত্যুর কারণে বা কোনো বড় ব্যক্তি দুনিয়াতে আসছে ইত্যাদি উপলক্ষে হয়তো চন্দ্রগ্রহণ সূর্যগ্রহণ হইতো। তো রাসূলুল্লাহ তাদের এই ভুল ধারণাকে এই হাদিসগুলোর মাধ্যমে বলে দিয়েছেন যে এটাও আল্লাহ তাআলার একটা সৃষ্টি, চন্দ্রগ্রহণ সূর্যগ্রহণ। এটা ভিন্ন কিছু না, কাজে এটাকে ওইরকম মনে করার কোনো কি নাই কারণ নেই। বাবুন ফি সুজুদি শুকরি আল ফাসলুল আউয়াল ওয়াস সালিস ওয়াল ফাসলুস সানি। এটা এই মাপের মধ্যে ফাসলে আউয়াল ফাসলে সালিস নাই, শুধুমাত্র ফাসলে সানি আছে। وعن أبي بكرة قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا جاءه أمر سرا أو ما يسر به خر ساجدا شاكرا لله تعالى رواه أبو داود والله قال الترمذي قال هذا حديث حسن غريب। কখনো যদি এমন হয় যে আপনি কোনো সুসংবাদ শুনেছেন বা ভালো কোনো সংবাদ শুনেছেন, ঠিক আছে, তখন সেজদায় শুকর আদায় করা এটা হাদিস দ্বারা প্রমাণিত, অর্থাৎ আল্লাহ তাআলার দরবারে মানে সেজদা আদায় করা আর কি, ঠিক আছে, সেজদায় শুকর আদায় করা। وعن أبي جعفر أن النبي صلى الله عليه وسلم رأى رجلا من النغاشين فأخر ساجدا وأن رواه الدارقطني مرسلا في شرح السنة لفظ المصابيح. وعن سعد بن أبي وقاص قال خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم من مكة نريد المدينة فلما كنا قريبا منا
زوزاء نزل ثم رفع يديه فدعا الله ساعة ثم خر ساجدا فمكث طويلا ثم قام فرفع يديه ساعة ثم خر ساجدا فمكث طويلا ثم قام فرفع يديه ساعة ثم خر ساجدا قال إني سألت ربي وشفعت لأمتي فأعطاني ثلث أمتي فخرجت ساجدا لربي شكرا ثم رفعت رأسي فسألت ربي لأمتي فأعطاني ثلث أمتي فخرجت ساجدا لربي شكرا ثم رفعت رأسي فسألت ربي لأمتي فأعطاني الثلث الآخر فخرجت ساجدا لربي شكرا رواه أحمد وأبو داود বাবুল ইস্তিসকাই বৃষ্টি প্রার্থনার জন্য নামাজ আদায় করা দেখেন الفصل الأول عن عبد الله بن زيد قال خرج رسول الله صلى الله عليه وسلم بالناس إلى المصلى يستسقي فصلى بهم ركعتين جهر فيهما بالقراءة واستقبل القبلة يده ورفع يديه وحول رداءه حين استقبل القبلة متفق عليه وعن أنس قال كان النبي صلى الله عليه وسلم لا يرفع يديه في شيء من دعائه إلا في الاستسقاء فإنه يرفع حتى يرى بياض إبطيه متفق عليه وعنه أن النبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم استسقى فأشار بظهره كفيه إلى السماء رواه مسلم وعن عائشة قالت إن رسول الله صلى الله عليه وسلم كان إذا رأى المدن قال اللهم صيبا نافعا رواه البخاري وعن أنس قال أصابنا نحن مع رسول الله صلى الله عليه وسلم مطر قال فحسر رسول الله صلى الله عليه وسلم ثوبه حتى أصابه من المطر فقلنا يا رسول الله لما صنعت هذا قال لأنه حديث عهد بربه رواه مسلم الفصل الثاني عن عبد الله بن زيد قال خرج رسول الله صلى الله عليه وسلم من المصلى فاستسقى وحول رداءه حين استقبل القبلة فجعل عتافه الأيمن على عاتقه الأيسر وجعل عتافه الأيسر على عاتقه الأيمن ثم دعا الله رواه أبو داود عنه أنه قال استسقى رسول الله صلى الله عليه وسلم وعليه خميص له سوداء فأراد أن يأخذ ففلها فيجعله أعلاها فلما سقلت قلبها على عاتقيه رواه أحمد وأبو داود وعن عمير مولى أبي اللاحم أنه رأى النبي صلى الله عليه وسلم يستسقي عند أحجاز الزيت قريبا من الزوراء قائما يدعو يستسقي رافعا يديه قبل وجهه لا يجاوز بهما رأسه رواه أبو داود الترمذي والنسائي ونحوه وعن ابن عباس قال خرج رسول الله صلى الله عليه وسلم يعني في الاستسقاء متبذلا متواضعا متخشعا متضرعا رواه الترمذي وابو داود والنسائي وابن ماجه وعن عمرو بن شعيب عن ابيه عن جده قال كان النبي صلى الله عليه وسلم اذا استسقى قال اللهم اسقي عبادك وبهيمتك وانشر رحمتك واحي بلدك الميت رواه مالك وابو داود وعن جابر قال رأيت رسول الله صلى الله عليه وسلم يؤكف قال اللهم اسقنا غيثا مغيثا مريعا نافعا غير ضار وعاجلا غير آجل قال فأطبقت عليهم السماء رواه أبو داود الفصل الثالث عن عائشة قالت شكى الناس إلى رسول الله صلى الله عليه وسلم قحوط المطر فأمر بمنبر فوزع له في المصلى فوعد الناس يوما يخرجون فيه قالت عائشة فخرج رسول الله صلى الله عليه وسلم حين بدا حاجب الشمس فقعد على المنبر فكبر وحمد الله ثم قال إنكم شكوتم جدب دياركم واستأخر المطر عن إنبان زمانه عنكم وقد أمركم الله أن تدعوه وعدكم أن يستجيب لكم ثم قال الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين لا إله إلا الله يفعل ما يريد اللهم أنت الله لا إله إلا أنت الغني ونحن الفقراء أنزل علينا الغيث واجعل ما أنزلت لنا قوة وبلاغا إلى حين ثم رفع يديه فلم يترك الرفع حتى بدا بياض إبطيه ثم حول إلى الناس ظهره وقلب أو حول رداءه وهو رافع يديه ثم أقبل على الناس ونزل فصلى ركعتين بما نشاء الله صحابة فردت وبرقت ثم أمطرت بإذن الله فلم يأت مسجده حتى سألت السيول فلما رأى سرعتهم إلى الكن ضحك حتى بدت نواجزه وقال أشهد أن الله على كل شيء قدير وأني عبد الله ورسوله رواه أبو داود وعن أنس أن عمر بن الخطاب كان إذا قعد استسقي بالعباس بن عبد المطلب فقال اللهم إنا كنا نتوسل إليك بنبينا فتسقينا وإنا نتوسل إليك بعم نبينا فاسقنا قال فيسقون رواه البخاري وعن أبي هريرة قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول خرج نبي من الأنبياء بالناس يستسقي فإذا هو بنملة رافعة بعث قوائمها إلى السماء فقال ارجعوا فقد استجيب لكم من أجل هذه النملة رواه الدارقطني باب في الرياح
الفصل الأول. عن ابن عباس قال قال رسول الله صلى الله عليه وسلم نصرت بالسبا وأهلكت عاد بالدبور ومتفق عليه. وعن عائشة قالت ما رأيت رسول الله صلى الله عليه وسلم ضاحكا حتى أرى منه لهواته وإنما كان يتبسم فكان إذا رأى غنيما أو ريحا عرف في وجهه متفق عليه. وعنها قالت كان النبي صلى الله عليه وسلم إذا عصفت الريح قال اللهم إني أسألك خيرها وخير ما فيها وخير ما أرسلت به وأعوذ بك من شرها وشر ما فيها وشر ما أرسلت به. وإذا دخلت السماء تغير لونه وخرج ودخل وقبل وأدبر فإذا مطرت سري عنه فعرفت ذلك عائشة فسألته فقال لي لعله يا عائشة كما قال قوم عاد فلما رأوه عارض مستقبل أوديتهم قالوا هذا عارض ممطرنا. وفي رواية ويقول إذا رأى المطر رحمة متفق عليه. وعن ابن عمر قال قال رسول الله صلى الله عليه وسلم مفاتيح الغيب خمس ثم قرأ إن الله عنده علم الساعة وينزل الغيث لا رواه البخاري. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم ليست السنة بأن لا تمطر ولكن سنة أن سنة أن تمطر وتمطر ولا تنبت الأرض شيئا رواه مسلم. الفصل الثاني. عن أبي هريرة قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول الريح من روح الله تأتي بالرحمة وبالعذاب فلا تسبوها واسألوا الله من غيرها وأعوذ به من شرها رواه الشافعي وأبو داود وابن ماجه والبيهقي في دعوة الكبير. وعن ابن عباس أن رجلا لعن الريح عند النبي صلى الله عليه وسلم فقال لا تنعوا الريح فإنها مأمورة وإنه من لعن شيئا ليس له بأهل رجعت اللعنة عنه رواه الترمذي وقال هذا حديث غريب. وعن أبي بن كعب قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تسبوا الريح فإذا رأيتم ما تكرهون فقولوا اللهم إنا نسألك من خير هذه الريح وخير ما فيها وخير ما أمرت به ونعوذ بك من شر هذه الريح وشر ما فيها وشر ما أمرت به رواه الترمذي. وعن ابن عباس قال ما هبت ريح قط إلا جس النبي صلى الله عليه وسلم على ركبته قال اللهم اجعلها رحمة ولا تجعلها حزنا اللهم اجعلها رياحا ولا تجعلها رياحا. قال ابن عباس في كتاب الله تعالى إنا أرسلنا عليهم ريحا صرصرا وأرسلنا عليهم الريح العقيمة وأرسلنا الريح الواقحة ويسر الرياح مبشرة رواه الشافعي والبيهقي في دعوة الكبير. وعن عائشة قالت كان النبي صلى الله عليه وسلم إذا أبصرنا شيئا من السماء دعني السحابة ترك عمله واستقبله وقال اللهم إني أعوذ بك من شر ما فيه فإنك شفه حمد الله وإن مطرت قال اللهم سقيا نافعا رواه أبو داود النسائي وابن ماجه والشافعي واللفظ له. وعن ابن عمر أن النبي صلى الله عليه وسلم كان إذا سمع صوت الرعد والصواخ اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك رواه أحمد والترمذي قال هذا حديث غريب. হযরত ইবনে উমর থেকে বর্ণিত আন্না নবী সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম কানা ইযা সামিআ সাওতার রা'দি ওয়াস সাওয়াক রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম যখন আকাশের মেঘের ডাক বর্জন এগুলা শুনতেন তখন তিনি দোয়া করতেন আল্লাহুম্মা লা তাকতুলনা বিগাযাবিকা ওয়ালা তুহলিকনা বিআযাবিকা ওয়াআফিনা ক্বাবলা যালিক। হে আল্লাহ আপনি আমাদেরকে আপনার ক্রোধের দ্বারা ধ্বংস করবেন না আপনার আযাব দ্বারা আমাদের ক্রোধের দ্বারা আমাদেরকে মারবেন না আপনার আযাবের দ্বারা ধ্বংস করবেন না। আকাশে যদি অনেক মেঘ থাকে অনেক গর্জন থাকে তখন আমরা এইভাবে দোয়া করব ঠিক আছে। অনেক সময় বৃষ্টি আসে অযাচিত দেখা গেছে কথার কথা আপনি কোথাও বের হবেন ঠিক আছে এমন সময় বৃষ্টি আসতেছে ঠিক আছে তো সেই ক্ষেত্রে এই দোয়াটা পড়বেন আল্লাহুম্মা হাওয়ালাইনা লা আলাইনা ঠিক আছে আল্লাহুম্মা হাওয়ালাইনা লা আলাইনা। আচ্ছা এরপর দেখেন الفصل الثالث. عن عامر بن عبد الله بن الزبير أنه كان إذا سمع الرعد ترك الحديث وقال سبحان الذي يسبح الرعد بحمده والملائكة من خيفته رواه مالك. আব্দুল্লাহ ইবনে জুবাইর থেকে বর্ণিত এটা তো মুরসাল হাদিস যাই হোক
যখন তিনি এরকম আকাশের হচ্ছে যে আপনার ডাক, মেঘের গর্জন শুনতেন, তখন তিনি কথাবার্তা, মানুষের সাথে কথাবার্তা ছেড়ে দিতেন। কথাবার্তা ছেড়ে দিয়ে তিনি দোয়া পড়তেন, সুবহানাল্লাযী ইউসাব্বিহুর রাদু বিহামদিহি ওয়াল মালাইকাতু মিন খিফাতিহি। ঠিক আছে, এই দোয়া পড়তেন। আচ্ছা, এতটুকুই থাকবে, আমাদের এই কিতাব আর হবে না। ঠিক আছে, কিতাবুল জানায়েজ বাবু ইয়াদিল মারিজ ওয়া সওয়াবিল মারজ। আর হয়তো আপনার 150-160-70 পৃষ্ঠা আছে ইনশাল্লাহ। এটা আমরা দ্বিতীয় সেমিস্টার পরীক্ষার পরে পড়ব। ঠিক আছে, আচ্ছা, এটা আমি গ্রুপে দিয়ে দিচ্ছি, লিখে দিয়ে দিতেছি। আজকে কত তারিখ? 23 তারিখ। আচ্ছা, এ পর্যন্তই হচ্ছে পড়া। ঠিক আছে, আর আপনাদের জামাতের কিতাবগুলো, আপনাদের পরীক্ষাগুলো তুলনামূলক একটু কঠিন অন্যান্য জামাত থেকে। ঠিক আছে, এটা একটা স্বাভাবিক কথা। কাজে আপনাদেরকে মেহনতটাও বেশি করতে হবে। আপনাদের ফলাফলও বেশি ভালো হয় নাই, সব জামাতের চেয়ে আপনাদের ফলাফল খারাপ হয়েছে। এই জন্য আমরা ভাবতেছি যে একটু ভিন্ন আঙ্গিকে আপনাদেরকে পড়াবো। আমরা প্রতিদিন কিছু প্রশ্ন আপনাদেরকে দিয়ে দিব, আপনারা এগুলা শিখে আসবেন। ঠিক আছে, এমনও হতে পারে যে পরীক্ষার সময় এক্সট্রা কোনো সাজেশন হয়তো দেওয়া হবে না। এখন যেই পড়াগুলো আপনাদেরকে দিয়ে দেওয়া হবে প্রতিদিন পড়ে আসার জন্য, কথার কথা আজকে একটা দেওয়া হবে এক সালের মধ্যে যতগুলো প্রশ্ন আছে এইগুলা। এটা আগামী হচ্ছে যে আপনার, আজকে তো রবিবার না, মঙ্গলবারের মধ্যে শিখে আসবেন। এরপরে সবক জিজ্ঞাসা করব, যারা ক্লাসে থাকবেন কম বেশি সবক বলবেন। তাহলে যেহেতু মেশকাতুল মাসাবি আমাদের হয়ে গেছে, এটা আমরা আর পড়তেছি না, এখন আমরা এই কিতাবের সবক পড়ব। ঠিক আছে, অর্থাৎ প্রত্যেক দরসে একটা করে সাল আমরা মুখস্থ করে আসব, এবং ওই সালের মধ্যে যেগুলো আমাদের এই কিতাবুল জানায়েজের ভিতরে আছে আর কি। ঠিক আছে, সোয়ালে সালেস পর্যন্ত আপনার হচ্ছে যে মোটামুটি কিতাবুস সালাত থেকেই আসছে, এটা আপনারা পারবেন। প্রথমত 2026 সাল। ঠিক আছে, দেখেন, আসওয়ালুল আউয়ালু ওয়া আশহাদু আন্না মুহাম্মাদান আবদুহু ওয়া রাসূলুহু, এই 2026 সালের সোয়ালে আউয়াল পড়বেন। তাশকিলুন নাস ওয়া তারজিম ওয়াক্তুব মানা ওয়া ফি তুরুকিল ঈমান ওয়া বায়ান হল্লাল লুগাতি মাআল। আপনাদের পরীক্ষা কিন্তু বেশি ভালো হয় না, বুঝতে পারছেন? আপনারাও দেখছেন, মুমতাজ হইতে পারেন নাই। হ্যাঁ, তুলনামূলক অনেক খারাপ হয়েছে, অন্যান্য জামাতের রেজাল্ট কিন্তু অনেক ভালো হয়েছে। তো এই জন্য আপনাদেরকে একটু বেশি করে মেহনত করা লাগবে। ঠিক আছে, 2026 সালের যতগুলো প্রশ্ন আছে, যেমন প্রথম প্রশ্ন আমাদের পড়ার মধ্যে ইতিমধ্যে গেছে, সোয়ালে সানিটাও এটা আমাদের পড়ার ভিতরে গেছে, সোয়ানে সালেস এটাও গেছে, রুকু সেজদা সম্পর্কিত নামাজের অধ্যায় থেকে আসছে। আর সোয়ালের রাবে হ্যাঁ, আচ্ছা, সোয়ালের রাবেটা জাকাত অধ্যায় থেকে আসছে, এটা আমরা পড়ি নাই। আচ্ছা, যাই হোক, মোট কথা 3 সোয়াল আমরা মোটামুটি এখন পড়ে ফেলছি, কম বেশি আবারত পড়া হয়েছে। হ্যাঁ, এই জন্য আপনাদের এখন সর্বপ্রথম কাজ হচ্ছে, মোটামুটি মহিলা ইমতিহান তো সবাই কিনছেন, হয়তো 1-2 জন বাকি থাকতে পারে, যারা বাকি আছেন কিনে নেবেন। মহিলা ইমতিহান থেকে একটা একটা করে সবক দিয়ে দেওয়া হবে, সবাই ভালো করে শিখে আসবেন। ঠিক আছে, বিষয়টা হচ্ছে আমি আপনাদেরকে বলি যে আপনি যদি ভালো করে পড়েন, আপনি যদি ভালো ফলাফল করেন, এটা আপনারই একটা অর্জন। আর আপনি যদি ভালো করে না পড়েন, ভালো ফলাফল করতে না পারেন,
তাহলে আপনি নাম্বারও কম পাবেন, আপনার মার্কশিটে নাম্বারও থাকবে কম। কথার কথা দেখেন যে আপনারা মধ্যে যে এক হয়েছে সে পাইছে আপনার মুমতাজ হইতে পারে নাই, ৭৭ না কত গড় হয়েছে। যাই হোক, এইটা হচ্ছে যে আপনার তার নাম্বার মার্কশিটে উল্লেখ থাকবে এই গড়টা। এখন আপনি যদি এতও না পান, আপনি কথার কথা আপনি 50 পান, তাহলে 50টাই কিন্তু আপনার মার্কশিটে উল্লেখ থাকবে। মানে আপনার পড়াশোনার উপরে ডিপেন্ড করে আপনার ফলাফল মার্কশিটটা আসবে, ঠিক আছে? কাজেই একটু ভালো করে পড়লে দেখা গেছে এটা হয়তো ভবিষ্যৎ জীবনে আপনার কাজে লাগতে পারে। পড়ালেখা করলে বিদ্যা কখনো বেকার যায় না, অযথা যায় না, অনর্থক যায় না, বুঝতে পারছেন? যেমন কথার কথা আমি বলি, আমি যখন ফরিদাবাদ পড়াশোনা করি তখন যারা লাইনের বছর সম্ভবত, মানে আমি এই যে কম্পিউটারের বিভিন্ন কাজ টাজ মোটামুটি আলহামদুলিল্লাহ কম বেশি সবই জানা আছে। মানে বেসিক থেকে শুরু করে আপনার মোটামুটি লেভেলের কাজটা সবই পারি, নিজে নিজে করতে পারি। হ্যাঁ, আগে ওয়েবসাইটের কাজ পারতাম না, এখন ওয়েবসাইটের ডিজাইনের কাজ সহ মোটামুটি বেশ কিছু কাজে আমি পারি। তো এইগুলো আমি কোনোভাবে শিখি নাই, মানে কোথাও কোর্স টোর্স করছি এমন না, এই বিভিন্ন হেল্প টুকটাক। কিন্তু আমার তো এরকম কোনো প্ল্যান ছিল না কখনো যে এরকম আমি কাজ টাজ করবো, আমার প্ল্যান অন্য কিছু ছিল, ঠিক আছে? যাই হোক, এখন কথা হচ্ছে যে আমি যখন এই কম্পিউটারের সর্বপ্রথম কম্পিউটারের উপরে আপনার কিছু শিক্ষা দীক্ষা বা বেসিক শিক্ষাগুলো নেই, তখন আপনার এটা ছিল আপনার সম্ভবত 2019 সাল বা 20 সাল হবে, জারা লাইনের বছর। আমাদের ফরিদাবাদের ওইদিকে একটা আইটি সেক্টর ছিল, 500 টাকা করে হচ্ছে আপনার মাসে, না 3 মাসে, হ্যাঁ 3 মাসে মনে হয় 500 টাকা একটা কার্ড ছিল, প্রতি দিন নাকি 3 দিন নাকি 2 দিনে ক্লাস করতে হইতো ওখানে গিয়া, ঠিক আছে? ওই সময় তো, এখন তো কম্পিউটার কত অ্যাভেলেবেল হয়েছে, হ্যাঁ, ভবিষ্যতে কী হয় জানি না, ঠিক আছে? হয়তো ভবিষ্যতে কম্পিউটার ডেস্কটপ ল্যাপটপ এগুলো হয়তো আরও দুর্লভ দুষ্প্রাপ্য হয়ে যেতে পারে, কারণ জিনিসপত্রের দাম অনেক বাড়তেছে। তো ওই সময় ওখানে আপনার অনেকগুলো ডেস্কটপ ছিল, সাজানো ছিল টেবিলে টেবিলে, সবাই ছাত্ররা গিয়া ওখানে কাজ শিখতো। তো সর্বপ্রথম ওইখানে হচ্ছে যে আমি এটা শিখি, ঠিক আছে? তো এখন কথা হচ্ছে যে ওইটা আমার কোনো মানে আমার এরকম কোনো প্ল্যান ছিল না যে আমি কম্পিউটারে কাজ শিখবো, এরপর আমি এটা কিছু একটা, আমি ভাবছি যে শুধু শুধু বেকার হয়ে বসে আছি, একটা কাজ করি, পড়ালেখার পাশাপাশি কম্পিউটারের কাজটা একটু জানা থাকলে হয়তো ভালো, ভবিষ্যৎ জীবনে আল্লাহ না করুক যদি কোনো কাজে লাগে, লাগতে হতে পারে। ওই থেকে এমনি শিখছি, বিশেষ কোনো প্ল্যান ছিল না, কিন্তু এটা এখন কিছুটা হলেও কাজে লাগতেছে। যাই হোক, এর থেকে বড় কথা হচ্ছে এরপরে মেশকাতের বছর দাওরার বছর আরেক জায়গাতে মাদ্রাসার পাশে আরেক জায়গাতে ছিলাম, সেখানে মাঝে মধ্যে কিছু আইটি সেক্টরের কিছু কাজ ছিল, ফোনে বিভিন্ন কাজ টাজ করতে হইতো। তো ওখানে রাত্রে দিকে কিছু কাজ টাজ করতাম আর কি। তো তখনও অনেক কাজ শেখা হয়েছে, বিশেষ করে আপনার মোবাইলের ভিডিও এডিটিংয়ের ক্ষেত্রে যথেষ্ট আমার অভিজ্ঞতা ছিল। আমাদের একটা ইউটিউব চ্যানেল ছিল, মানে এখন যেই মাদ্রাসার চ্যানেলটা আপনারা দেখেন মূলত ওইটা আমার ব্যক্তিগত একটা ইউটিউব চ্যানেল ছিল, ঠিক আছে? ওখানে প্রায় 70টা প্লাস ভিডিও আপলোড করা হয়েছিল, এখনও টুকটাক কিছু ভিডিও আছে মনে হয় অন্য কোনো চ্যানেলে, মানে আমি বিভিন্ন লেকচার টেকচার ওইখানে দিতাম আর কি, এগুলো নিজে নিজে এডিট করতাম, নিজে নিজেই সব করতাম। তো এইগুলা করতে করতে এইগুলোর উপর একটা বেশ অভিজ্ঞতা হয়েছিল কিভাবে কি করতে হয়। তো দেখেন ওইগুলা যখন করছি তখন আমার এরকম কোনো প্ল্যানও ছিল না যে এইগুলা দিয়ে আমি এরকম এরকম করবো, কিন্তু ওই সময়টাতে ওইগুলা করার কারণে ওই জ্ঞানটা আমার এখন কিছুটা হইলেও কাজে লাগতেছে, কিছুটা না বরং বলা চলে অনেকটাই আর কি। এরকম আরও অনেক বিষয় আছে, উদাহরণ দিলে অনেক কিছুই বলা যাবে যে শিখছি, কিন্তু মানে বিশেষ কোনো প্ল্যান ছিল না, মানে শিখছি জাস্ট, কিছু হইলে হইতে পারে না হইতে পারে, ঠিক আছে? কিন্তু ভবিষ্যৎ জীবনে হয়তো পরবর্তীতে এটা কাজে লাগতেছে। এখন কথা হচ্ছে এটাই যে আপনি যদি পড়ালেখা একটু ভালো করে করেন, ঠিক আছে, মাসলা মাসাইল শিখেন জানেন, এটা আপনার কাজে আসবে, এটা অবশ্যই কাজে লাগবে। এজন্য বিদ্যা শিখলে, এলেম শিখলে, জ্ঞান শিখলে এটা কখনো বেকার যায় না, বুঝতে পারছেন? এই হচ্ছে কথা। এই জন্য কখনো এরকম ভাববো না যে আরে পড়তেছি কোনো রকম পড়ি, দাওরা পর্যন্ত পড়ি, সার্টিফিকেট অর্জন করি, এটা না, এই মন মানসিকতায় পড়বো না, পড়বো যে না কিছু শেখার দরকার, জানার দরকার, ঠিক আছে? কোরআন শরীফে আছে না, ওয়াল্লাযিনা উতুল ইলমা দারাজাত, যাদেরকে ইলম দেওয়া হয়েছে তাদের মর্যাদা হচ্ছে অনেক স্তর, তাদের মর্যাদা অনেক উঁচু, দারাজাত, এদের একাধিক স্তর আছে, স্তর অনুযায়ী আপনি যতটুকু ইলম আপনার মর্যাদা দারাজাত ততটুকু।
আচ্ছা, যাই হোক, তাহলে আমরা হচ্ছে এই ২৬ সালের এই সোয়ালে আউয়াল, সোয়ালে সানি, সালেস এগুলা পড়ে আসবো। আমাদের বিষয়টা হচ্ছে যে আমরা চেষ্টা করি সবগুলো কাজের ক্ষেত্রে আপনার কাজের মানটা ধরে রাখা, এটা হচ্ছে মূল বিষয়। ঠিক আছে, মানে সংখ্যাধিক্যের চেয়ে, ঠিক আছে, কাসরতের চেয়ে যদি কিল্লত হয়, কম হয়, কিন্তু কাজটা আপনার মানসম্মত হয়, গুণগত মান এটার ভালো হয়, তাহলে এটাই হচ্ছে প্রশংসার যোগ্য। ঠিক আছে, এখন কথা হচ্ছে যে দেখা গেছে আপনারা যদি দুইজনও পড়েন, কথার কথা দুইজন পড়েন আর কেউ নাই, কিন্তু আপনারা দুইজন ভালো করে পড়তেছেন, ঠিক আছে। যেমন দাওরাতে আমাদের যে একজন মোটামুটি শিক্ষার্থী ৪-৫ জন আছে, ঠিক আছে, তাফসিরেও আছে বেশ কয়েকজন, কিন্তু ক্লাস কয়েকজন করে, সবাই করে না। দাওরাতে একজন নিয়মিত ক্লাস করে, আলহামদুলিল্লাহ। আমরা বুখারী শরীফ প্রায় প্রথম খণ্ড শেষের দিকে অল্প কয়েক পৃষ্ঠা আছে, নিয়মিত আমরা সবক করি, তারও খুব আগ্রহ। ঠিক আছে, তো ১-২ জন, কিন্তু তার আগ্রহ এমন, সে ১০ জনের একাই কায়েম মাকাম, ব্যাপারটা হচ্ছে এমন আর কি। তাহলে আগ্রহ থাকলে, উদ্দীপনা থাকলে, এইটা হচ্ছে যে আপনার মূল বিষয়। ঠিক আছে, আর এই আগ্রহ উদ্দীপনাটা কখন থাকবে? যখন মানে আমার ভিতরে এটা একটা চাহিদা থাকবে যে না, আমি পড়ব, ঠিক আছে, কিছু পড়ার দরকার, কিছু হাদিস জানার দরকার, এই আগ্রহটা যখন থাকবে, ঠিক আছে, যখন আপনার ইখলাস থাকা লাগবে যে না, আল্লাহ তাআলার জন্য পড়ব। ঠিক আছে, আর যদি দুনিয়াবি কোনো উদ্দেশ্য থাকে তো আবার সমস্যা, বুঝতে পারছেন? এই জন্য প্রথম কথা হচ্ছে, যারা আমরা পড়তেছি মোটামুটি আমাদের সবাই আমরা প্রথমে এইটা মাথায় নিব যে কোনো ধরনের অন্য কোনো মাকসাদ যেন না থাকে। বেশ, হাদিস কোরআন পড়বো, বেশ, একমাত্র আল্লাহ তাআলার সন্তুষ্টির জন্য, এখানে দুনিয়াবি অন্য কোনো মাকসাদ নেই। ঠিক আছে, এই জন্য প্রতিটা কাজের আগে আমরা ৩টা বিষয় যদি খেয়াল রাখি তাহলে আমাদের জন্য সহজ। ১ নাম্বার হচ্ছে, যখন যেই কাজটা করব আমি খেয়াল রাখবো মাজা ফালতা, অর্থাৎ তুমি কি কাজ করতেছো, বা মাজা ফালতু, আমি যে কাজটা করেছি এটা কি করতেছি, মানে আমি কি করতেছি। যেমন কথার কথা, আমি এখন সবক পড়াচ্ছি, যদি আমাকে কেউ প্রশ্ন করে তুমি কি করতেছো, মাজা ফালতা, আমি বলবো যে উদার রিসু, ঠিক আছে, উদার রিসুল ইলম বা উদার রিসুল কিরাত, দরস দিচ্ছি। ঠিক আছে, তো কি করতেছি, এটা হলো করা, এই কাজটা করতেছি। এরপর হচ্ছে আমরা খেয়াল রাখবো যে লিমাজা ফালতা, কেন তুমি এটা করেছো, অর্থাৎ তুমি যে এই কাজটা করতেছো, এই কাজটা তুমি কেন করতেছো। বুঝলেন নাই? কথার কথা, আপনি ক্লাসে আসছেন, কেন আসছেন? আমি সবক পড়াইতেছি, কেন পড়তেছি? আমি ভাত খাইতেছি, কেন খাইতেছি? আমি রাস্তা দিয়ে হাঁটতেছি, কেন হাঁটতেছি? আমি ঘুমাইতেছি, কেন ঘুমাইতেছি? কেন কেন করতেছো? প্রথমটা ছিল কি কি করতেছো, দ্বিতীয়টা হচ্ছে কেন করতেছো। কেন করতেছি, এটার উত্তর একমাত্র লিহুব্বিল্লাহি ওয়া রাসূলিহি, আল্লাহ এবং তার রাসূলের ভালোবাসার জন্য, আল্লাহর ভালোবাসায়, রাসূলের সুন্নতের অনুসরণে। ঠিক আছে, এইটা যেন হয়। ৩ নাম্বার হচ্ছে লিমান ফালতা, কার জন্য করতেছো, যেই কাজটা আমি করতেছি ওই কাজটা আমি কার জন্য করতেছি। এই ৩টা বিষয়কে, এই ৩টা প্রশ্নকে সামনে রেখে হচ্ছে আমি আমার জীবনের যতগুলা কাজ আছে সবগুলা করব। সবগুলা কাজ যখন এই ৩টা বিষয়কে সামনে রেখে করব, এবং এই ৩টা প্রশ্নের উত্তর যখন যথাযথ হবে, সঠিক হবে, তখন আশা করা যায় কদে আফলাহা মান তাজাক্কা, এই আয়াতের মেজদাক হতে পারবো। ঠিক আছে, এখন এই ৩টা প্রশ্নের উত্তর যদি রং হয়, কথার কথা, আমি আপনাকে জিজ্ঞাসা করলাম মাজা ফালতা, তুমি কি করতেছো, আপনি বললেন যে আতলুল কুরআন, বা আতলু, আমি কোরআন তেলাওয়াত করতেছি। ঠিক আছে, এখন বা উসল্লি, আমি নামাজ পড়তেছি। এখন বললাম যে লিমাজা, কেন তুমি পড়তেছো নামাজ? আপনি বললেন যে কথার কথা মুরাইন লিন্নাস, যে নামাজ পড়তেছি, জুমার নামাজ পড়তেছি, মানুষ বলবে যে দেখ জুমার দিনও মসজিদে যায় না, কত বড় বদমাইশ, কত বড় ইতর, এ বলে মুসলমান হয়েছে, জুমার দিনে মসজিদে যায় না, মানুষকে দেখানোর জন্য পড়তেছি। তো কেন পড়তেছি? মানুষকে দেখানোর জন্য। কার জন্য পড়তেছি? ওই যে মানুষের জন্য, মানুষের ভয় থেকে বাঁচার জন্য।
এই 3 প্রশ্নের উত্তর যখন রং হবে, ভুল হবে, তখনই মনে করবেন যে আমার আপনার কাজের কোনো মূল্য নাই, ভ্যালুলেসহীন কাজ হয়ে যাবে। কিন্তু এই প্রতিটা কাজের ক্ষেত্রে এই 3 প্রশ্নের উত্তর যদি সঠিক হয়, তাহলে মনে করেন এই কাজটা মানসম্মত হবে এবং আশা করা যায় এই কাজটা আল্লাহ তাআলা কবুল করবে। এই জন্য শুধু পড়াশোনা না, পড়াশোনা থেকে শুরু করে প্রতিটা কাজের ক্ষেত্রে যে কেন এই কাজটা আমি কি করতেছি এটা আমি খেয়াল রাখবো, এবং হচ্ছে আমি কেন করতেছি এইটা খেয়াল রাখবো, এবং কার জন্য করতেছি এটা খেয়াল রাখবো। এই 3টা বিষয় খেয়াল রাখবো, এবং এই 3টা বিষয়ের উত্তর যেন সঠিক হয় এটাও খেয়াল রাখবো। তাইলে আশা করা যায় আল্লাহ তাআলা আমাদের এই ঠুটা ফাটা কিছু যে আমল আছে এগুলো আল্লাহ তাআলা কবুল করে নেবেন। ঠিক আছে? আচ্ছা, যাই হোক, তাহলে আমরা এই 2026 সালে এটা পড়ে আসবো ভালো করে। ঠিক আছে? এখানে কিছু আবারতের তাশকিল আছে, তর্জমা আছে, এবং কিছু ব্যাখ্যা আছে। হ্যাঁ, এখানে বলা হয়েছে যে হাদিসের একটা ব্যাখ্যা চাইছে। হ্যাঁ, 3 নাম্বার হাদিসের ব্যাখ্যা চাইছে। দিনের বিধান 3 প্রকার, এমন বিষয় যা সঠিক হওয়া সুস্পষ্ট, যেমন ফরজ বিধান যেগুলা। 2 নাম্বার হচ্ছে এমন বিষয় যার ভ্রষ্টতা সুস্পষ্ট, যেমন জিনা করা, বেবিচার করা, মানুষকে হত্যা করা। 3 নাম্বার হচ্ছে যেই বিষয়গুলা মতবিরোধ আছে। ঠিক আছে? যেগুলার সুস্পষ্ট কোনো বিধান অবতীর্ণ হয় নাই, যেমন কাফেরদের সন্তানদের বিধান, এরকম আরো অনেক বিধান আছে। এখন কথা হচ্ছে আল্লাহ তাআলা তো চাইলে সব কিছু স্পষ্টভাবেই নাজিল করতে পারতেন, তো আল্লাহ তাআলা কেন এরকম ইখতিলাফ করে নাজিল করলেন? এটার উত্তর একদম সহজ। ইখতিলাফ থাকা, মতবিরোধ থাকা, এটা হচ্ছে রহমত স্বরূপ। কারণ যখন মতবিরোধ আছে তখন এই সম্ভাবনা আছে যে সঠিক যে কোনো কিছু